بچايون. ان هزارين سالن جي تهذيب تي جيڪو ڌاڙو لڳي رهيو آهي، ان کي بچايو. هي عظيم الشان جيڪو توهان اعلان ٻڌو ٿا، هي اڃا شروعات آهي. ڌرتيء جا وارث فقط مرد نه پر اهي بهادر عورتون به آهن، جن جي پيرن جي ڌوڙ به وطن جي تاريخ ۽ سونهن ۽ سگهه جا رنگ ڀريندي ٿڃ پياڪ ٻار ڪڇ تي کڻي ڌرتيء جي وارثيء لاء قدم وڌائيندڙ هيء سنڌ جون بهادر عورتون آهن. اهي فقط مائرون، ڀينرون، ڌيئرون نه آهن، پر انقلاب جو ٻرندڙ شعلو آهن. شهباز واضح ڪر اعلان. شهباز واضح ڪر اعلان. زرداري واضح ڪر اعلان. هن جو آواز تاريخ آهي. هن جو وجود مستقبل آهي ۽ آزاديء جي جنگ ۾ هو آخري دم تائين اڳڀري رهندي. ماضيء جا ڪارا پاڇا، حال جا ظلم، مستقبل جون ڌمڪيون، هو ڪنهن به شيء کان نه ٿي گهٻرائي. هوء سماج جي ٺهيل قاعدن کي لتاڙي پنهنجي وطن جي وارثيء لاء نڪتي آهي. هوء صرف احتجاج جي لاء نه پر حساب وٺڻ لاء نڪتي آهي. هن جي ڪڇ تي ٻار نه آهي پر صدين جي غلاميء جو طوق به ساڻ کنيو بيٺي آهي. هو بغاوت جو مينار آهي. هو تاريخ جو هٿيار آهي. هوء ڌرتيء جي ڌيء آهي ۽ ڌرتيء جون ڌيئرون ڪڏهن به هار نه مڃينديون آهن. ظلم فقط جسمن کي ماري سگهي ٿو پر همت کي دفن نه ٿو ڪري سگهي. جڏهن ڌرتيء جون ڌيئرون جاڳنديون ته نه صرف سامراجي تخت لڏندا، لر جبر تي بيٺل نظام به ڊهندا، تاريخ به بدلبي ۽ سماج جي نئين سر اڏاوت ٿيندي. هوء پنهنجي وجود لاء وڙهي رهي آهي، ڇو ته سماج اڃا تائين قبول نه ٿو ڪري ته هوء صرف هڪ جسم نه پر هڪ شعور آهي، هڪ آدرش آهي، هڪ بغاوت آهي. هوء صرف وڙهڻ لاء نه پر نئين حقيقت ٺاهڻ لاء نڪتي آهي. هوء صرف زنجير ٽوڙڻ لاء نه پر آزاديء جو نئون تصور ڏيڻ لاء نڪتي آهي. بغاوت جو فلسفو ئي عورت جي وجود جو فلسفو آهي. هوء وڙهي رهي آهي، ڇو ته هوء نئون نظام ٺاهڻ چاهي ٿي. آزادي اهو مرحلو آهي، جتي زنجيرن جو تصور ئي ختم ٿي وڃي ٿو.